أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام قولا من رب رحيم. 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 سلام قولا من رب رحيم.
سلام قولا من رب رحيم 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 سلام على موسى وهارون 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 سلام على موسى وهارون
سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون سلام على موسى وهارون